والله غير شغل دبي يا خوتي هذه، الله يبارك. والله غير المغرب هرب يا خوتي، والله ما شاء الله. المغرب هذه ولا امريكان يا خوتي، والله غير شغل اوروبا يا خوتي هذه، ما غيش المغرب. والله يا خوتي المغاربة يعطيكم الصحه، والله غير راكم خدمتوا بلادكم، الله يبارك، بلد عالمي هذا يا خوتي. والله غير لازمك 200 سنة باه تلحق المروك خويا العزيز. يو هربوا هربا يا جدك. كحل ليا l'architecture، كحل ليا التصاميم، كحل ليا كي خادمين اخويا العزيز، كحل ليا ال design، كحل ليا النقا. OK معليش حبيبي، دوك ديك تحوس خويا العزيز، ما كان لا تقلق خويا العزيز. والله غير vrai بلاد شابه ونقيه. اجواء شتوية جميلة، نتمنوا ان شاء الله اليوم المروك يفوز على الامارات. ايا ويروح ال finale خويا العزيز. رحل حبيبي. كحل ليا كي خادمينها اخويا العزيز، والله غير راسك يحبس. حاولك حبيبي، حاولك المروك خويا العزيز، حاولك حبيبي، كحل حبيبي، كحل ليا الشباب يا جدك. حاول العلام اللي داير فيكم القنطة، يا الراية حمراء ونجمة خضرا خويا العزيز. كحل حبيبي، كحل خويا العزيز. c'est vrai ماناش كيف كيف خويا العزيز، كحل. شفت الناس على هنا في المغرب يقولوا عاش الملك، parce que الملك نتاعهم هنا محمد السادس ربي نصره. شوف واش داير لشعبه، فهمت؟ تحس انك رايح تسافر، تحس انك رايح تسافر. اما القطارات ما نحكيلكش، يعني ما شاء الله. راك تشوف ولا ماكش تشوف؟ يعني قطارات ما شاء الله. سمعت c'est pour ça الناس هنا، يعني الشعب المغربي يقول لك عاش سيدنا، الله ينصر سيدنا، parce que شوف يعني شوف واش خادم لهم، يعني جلالة الملك محمد السادس شوف واش خادم لشعبه، يعني المرافق كي دايرين. سمعت ولا ما سمعتش؟ شوف، وما يخرجوش ويقولوا احنا قوة واحنا قوة واحنا قوة، غير بالسكات يعني الله يبارك. اما احنا في الجزائر عندنا محطات يا خاوتي من العهد الفرنسي يتم ترميمهم فقط، هذا ما كان، يعاودوا لهم غير التجديد، هذا ما كان. اما ال décor style كلش تاع فرنسا. شوفوا محطة كيفاه دايرة، شوف يا تبون فينا هما دراهم بترول، دراهم الغاز، دراهم الثروة تاع الشعب وين راه؟ خدم لي برك وحده كيما هادي، غير وحده وخلاص، محطة واحدة كيما هادي c'est bon، تقدر تقول على الأقل أنا قوة، والناس ما يخرجوش ويهضروا. شوفوا خاوتي الله يبارك، c'est pour ça على الحدود قاعد مغلوق، مش على قضية إسرائيل ولا لا لا، غير باش ما ندخلوش ونشوفوا كيما هاك، فهمت؟ عندك شرف عظيم تدخل وتشوف هادي، تحس أنك حقا وصلت. سمعت ليك ceinture الله يبارك، les pistolets، شوف فين ترتاح، يعني ترتاح صطالي ما شاء الله، والله لا الله يبارك يا خاوتي. شوفوا محطة كيفاه داير. احنا راهم عادي يدشنوا عندنا في الروبينيات و les toilettes، يدشنوا في طواليت، يدشنوا في روبيني، يدشنوا في حديقة فيها ثلاث كراسة، ويقول لك احنا قوة ضاربة. هنا في المغرب ما تحتاج تدفع المبلغ تاع la salle، ها الدنيا كلها matériel، ها حاولك تاني، ها الحاجة هي راك تريني، ها شوف la salle بالمجان، ها la salle بالمجان، ها هذه في طنجة في المغرب خوتي، ها شوف الله يبارك، ها matériel blindé، ها matériel صحيح، ها سيدي حمود الدنيا راه بخير، ها شوف matériel، شوف شوف الله يبارك، شوف هذه في المغرب، ها في المغرب في طنجة، ها شوف الناس، ها خليوا عليه الاشتراك الاخوان وال partage ال like، ها شوف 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 الله يبارك، ها السياح، ها تقول راك في لاس فيغاس، ها. Waouh! Grêle! Accepté mon corps, mais j'ai jamais vu la grêle. J'ai envie de. Incroyable! J'entends tout au niveau de la fenêtre et tout. C'est de la glace, hein? Waouh! De la glace, regardez! Regardez! Glace, petit glaçon. Oh, je peux pas trop snapper parce que je viens d'arriver à Casablanca. On m'a dit mets ton téléphone dans la poche et le sors pas. Voilà, c'est le premier et le dernier snap. Je pense, hein, je sais pas. L'équipe du Bénin vient d'arriver au Maroc dans la tenue traditionnelle et on va continuer, les gars, cette série et noter toutes les équipes par rapport à leurs coutumes, tenue traditionnelle, la classe, la hype. Et regardez-moi ça, les gars. Moi, je sais pas ce que vous en pensez, j'aime bien. Le chapeau, je trouve ça complètement original. J'ai pas l'habitude de voir des chapeaux comme ça, je vais pas vous mentir. Je pense que c'est propre au Bénin. Mais franchement, c'est pas mal. J'aime bien les couleurs, ça se marie bien. La deuxième équipe dont il s'agit actuellement, c'est le Zimbabwe. Et eux, ils ont fait un choix assez fort. Ils ont mélangé tradition et modernité. Et vous regardez bien, il y a des costumes, mais avec des motifs qui nous rappellent l'Afrique. Regardez bien. Ça, c'est plutôt un bon choix, je trouve, même si ça change un peu. Regardez bien, donc là, sur cette image, on peut voir, hein, il y a des motifs. Voilà, ça rappelle le Zimbabwe. Mais voilà, c'est sur un costume. Donc leur designer, il a quand même fait un bon travail. D'ailleurs, les supporters de la RDC sont également en train de se préparer pour le voyage. Et vous vous rappelez de cet homme, les gars? Monsieur Lumumba. Bref, ça fait plaisir, les gars. On voit que c'est festif. Les gens se préparent. Voilà, ça fait plaisir, les gars. La fête, les gars, commence déjà au Maroc, hein. La CAN, elle n'a pas commencé. Mais les gars, l'ambiance, elle est là. Elle est bien présente. Pour le moment, top 1 pour le Mali. Top 2 pour les Comores. Top 3 le Bénin. Et en top 4, le Zimbabwe. اليوم بندوق الفطور المغربي الحقيقي الحقيقي، تعالوا معي. الرسائل كلها برا المزرعة، برا المزرعة، برا المزرعة. تعرفوا كاس شعبي، ممكن انا الوحيد اللي اجنبي هنا، ليبي ولا حاجه زي هيك. يلا خشوا، الله يبارك الصحة، الله يبارك، الله يبارك، الله يبارك. عندهم اللحم، عندهم كل شيء، حسب فطور بس انا طاجين، الله يبارك، طاجين، الله يبارك، الله يبارك، الله يبارك. الزحمة واحد ولا لا، مزرعة في الرسمي تقول زردة كبيرة هي. ورينا صاحبي ترى، ما شاء الله. وهنا شو في عندك هنا صاحبي؟ فول مطحون، الله يبارك. هذا اللحم، اللحم ديال الراس. اللحم ديال الراس، الله يبارك، الله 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 الله، الله يبارك. شو عندك ثاني صاحبي؟ هذا هذا كرش، كرش. كرش، كرش، الله يبارك، الله يبارك، اللحم مازال، الله يبارك. هذه هذه؟ فاصوليا. ترى فاصوليا، لوبيا. اللوبيا هذه آه. الله يبارك. وهذه شو عندك هنا اخر واحده ثانيه؟ هذا العدس. العدس، الله، العدس، العدس، الله يبارك عمو، الله يبارك، الله يبارك. كل يوم في المزرعه هكا. وهذا شنو الطاجن؟ هذا وهذا شنو؟ الكراع. الكرعاع، اه الكراوع. كراوع. كراوع، الله يبارك، الله يبارك، الله يبارك، الله يبارك يا عمو. زحمة للمليون يا رجل، زحمة زحمة، باين كلها جاية بنفس الوقت. مش مكان، الله غالب، لازم نديروا نصنعوا طاولة بروحنا. اضرب اضرب. الله يبارك، الله يبارك. هذه شنو هي صاحبي هذه؟ هذاك بطبوط بالزبده والعسل. بطبوط بالزبده والعسل، وهذا المسمن صح؟ مش زي بعض، مش كيف كيف. لا، ماشي كيف كيف. وهذه البيض بالخلاع. بيض بالخلاع، وهذه هذاك بيض. الله يبارك، الله يبارك. وهذه صاحبي شنو هي؟ هذيك البصاره. الله يبارك. وهذه هذه مسمن. الزبدة البلدية. الزبده البلديه، الله يبارك. هذا زيت زيتونه كذا. وهذا شنو هو هذا؟ أملو. الاخير شنو هو؟ املو. املو، وش هو الاملو؟ املو هو زيت اركان والعسل واللوز الله يبارك. مع بعض. وهذا هذيك العسل ولا تاي ضروري اساسي، وهذا لا تاي يا صاحبي، يا سلام. خليهم نغرق انا في الماكله دي تو. والله بعد ما شاء الله كملنا كل شيء، نقدر نقول لك ان هذا افضل مطعم مغربي في مراكش يعني دكتور حق يعني. ان شاء الله الماكله غدا وعشاء واي حاجه عندهم، كل شيء، ما غيرش فطور بس، لكن انا فطور.